سور م ڏي ڌوڻ، آئون اڳي ئي ڪاهلي، جا پر پاڻيء لوڻ، سا پر منهنجي جندڙي. سور م ڏي ڌوڻ، آئون اڳي ئي ڪاهلي، جا پر پاڻيء لوڻ، سا پر منهنجي جندڙي. دوستو! لطيف سرڪار جو اهو بيت، اها تشبيهه، اهي سسئيء جا سور، اهي لطيف جي اندر جا سور، اهي تهان جا سور، اهي اسان جا سور پسڻ جي لاء، اهو مشاهدو پسڻ جي لاء هن لوڻ جي کاڻ تي آيو. هي اڇڙي ٿر ۾ لوڻ جي کاڻ آهي. هي ٻه ٽي پنج اٺ کاڻون آهن جتان لکين ٽن سالانو هتان لوڻ وڃي ٿو جيڪو اسان کايون ٿا. ته ان ڳالهه جو مشاهدو پسڻ جي لاء هن لوڻ جي کاڻ تي آيا آهيون. هي پاڻي آهي، هي پاڻي سڄو لوڻ آهي، هيٺ لوڻ آهي، هن لوڻ کي جيڪڏهن هيئن ڪنداسين ته هي پاڻي ٿيو ٿي وڃي، وري هيٺان ٻيو لوڻ ڪڍي هي ته هي لوڻ آهي. لطيف چوي ٿو ته مون سان منهنجي پرينء جي سورن اها حالت ڪئي جا پر لوڻ سان پاڻي ڪري ٿو. هي ڏسو نه لوڻ سان جڏهن هي پاڻيء ۾ هي لوڻ ملايون ٿا ته هي پاڻي ٿيو ٿي وڃي. چئي ٿو ته مون سان به سور ائين ٿا ڪن ته منهنجو آئون اڳ ئي ڪاهلي آهيان ۽ مٿان وري سور آهن ته دوستو اهو آهي لوڻ، اهي آهن سور، اها آهي سسئي، اهو آهي لطيف. توهان جي وڏي مهرباني. سور م ڏي ڌوڻ، آئون اڳي ئي ڪاهلي، جا پر پاڻيء لوڻ، سا پر منهنجي جندڙي.